الوطني الجزائري. السلام عليكم، غافور مصطفى كمال من ولاية سيدي بلعباس، 24 سنة، متخرج من كلية الاقتصاد بدرجة ماستر 2، عازف على عدة آلات ومغني، والآن أنا أستاذ بالمعهد الموسيقي البلدي في ولاية سيدي بلعباس لآلة البيانو. نبغي نسمع كاع les styles، حتى الموسيقى الهندية والموسيقى التركية، يعني أنا متأثر جدا بالموسيقى التركية، أغني أغاني تركية. Voilà voilà، شوف صاحبي style، شوف لك خويا. السلام عليكم. وعليكم السلام. لاباس؟ En forme؟ Très bien. Ça va؟ Ça va bien. الحمد لله. الحمد لله. 22 خويا. 22 راه. العباس خي. زوج 22. خي. 44 ولت. Oui، قول لي حبيبي، خيرت بلال. Oui. شو بغيت تغني له حمدو؟ كان على بالي للفنان هوري دوفا. يا خويا انا كان على بالي بلي غادي تديها ان شاء الله. رول صاحبي رول باذن الله. اهلا، سلام. وترك شعر. ما عندكش مشطه ولا انت داير style تاعك؟ C'est mon style. يا الله يبارك. يبارك فيك. وين جيتنا؟ ولاية سيدي بلعباس. اهلا، خيار الناس. يسلمك. حاجة اش غدير لنا؟ راي sentimental، كان على بالي هواري دوفا. روح شوف. كان على بالي يجي نهار وتنسيني، نكذب على روحي ونقول مازالها تبغيني، عشقك عماني عطيتك كل شي نستاهل. كان دير لي حاجة واحدة اخرى. دنيا والله مرة بلا بيك، وزادت مرارت من روحتي عليا، والليل راه قلبي ناديك، عارف قلبك ابيض ما كيش حقدية، واليوم قواني نبكي عليك. صاي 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 صاي، روح ترى دعوة الخير هذه. لا مليح مليح، ربي يحفظك. Enfin بلال لقى الصوت اللي يعجبو. Oui، كنت موجد plusieurs chansons، هاد 4 ولا 5، toujours اللي يقدر حسابك. Plusieurs jours حنا نستناو في la réponse، وفرحت بزاف كي قال لي oui. كنت خايف يقول لي non، ما عرفتش واش قال له كي اللي قبلي دخل قبلي، ما عرفتش est-ce que قال له oui ou non، بصح شفته خارج زعفان، حسيت باللي non. بعد دخلت normal قال لي oui. Bien sûr راني واجد ان شاء الله باش نكون في la finale ان شاء الله، le titre pourquoi pas. ال candidat هذا مين دخل عنده حاجة هكا cheveux bouclés صغير style un jeune، وقعدت نقول له كان يعرف يغني هذا ان شاء الله نديرو به حاجة. الورد يفتح يفتح وذبل او الياسمين يا حليلو، الحوب يا ياسمين. ياسمين عماري راهي تتبسم، بصح مور هذه التبسيمه واش كاين؟ ما يجيش بالمال، الحب ما يجيش بالمال، قلوب العاشقين عليه ميلو يا المقنين الزين، يا صفر الجناحين، يا حمر الخدين، ويا كحيل العينين، هذه مدة وسنين وانت في قفز حزين، تغني بصوت حنين لا من يعرف غناك منين. كي تغني تتفكر الايام اللي كنت فيها محور، اللي كنت فيها محور، تفرفر في الهوا طاير وتعشش في الشجر، وتعشش في الشجر. كي تغني تتفكر الايام اللي كنت فيها محور، اللي كنت فيها محور، تفرفر في الهوا طاير وتعشش في الشجر، وتعشش في الشجر. اللي ما عنده قلب حنين يفهم معنى غناك منين، اللي ما عنده قلب حنين يفهم معنى غناك منين، نتفهموا غير حنا الاثنين يا المقنين الزين. C'est إسراء. Oui. إسراء، شحال عندك من عام؟ عندي 14 سنة. T'es douce quand tu chantes. كاين الحلاوة. Y a un petit problème تاع l'articulation. مين تغني خصك vraiment tu articules bien باش نفهموا الكلمات. أنا ما نقدرش نقول لك لا. راكي معانا ان شاء الله، تجي معنا لقسنطينه وزيري روحك في l'articulation. OK. Yes. الحمد لله. الحمد لله يا ربي. Bien fait ça. Bien sûr، والله غير جات bien bien. Waouh, une très belle voix, une belle performance. En plus هاد الغنية صعيبة، صعيبة بزاف باش يغنوها. Bon، كانت شوية rapide، إسراء كانت rapide، donc il fallait prendre beaucoup plus le tempo تقله. Mais elle est très jeune, elle a 14 ans، 14 عام تغني كيما هكا، c'est juste waouh. انا je peux pas passer à côté. D'accord. مرحبا بك. مرحبا بك انت. واش غادي تغني لنا؟ غادي نغني لكم استخبار قصير تاع امازير كاتب ونونشينيها مع une chanson reggae aussi تاع امازير كاتب. Super choix. Oui. Mais on va voir si t'es في ال niveau تاع امازيغ كاتب. ان شاء الله، ان شاء الله. ان شاء الله بالتوفيق. ميرسي. ما تخيبش ظنها ايوب. ويا بابا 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 سيدي بابا، يا بي يا بي وبابا يوب خليتاني، ويا خليتاني، ويا غابوا الحباب، غابوا الحباب وما بقات عشرة يا بابا، برياق ناوية وميزان والحاني مرمية في بلاد سياح البيت، القلوب المنسية من شواق الوية ونغام شعبية. أنا حليت عينيا، غير حليت عينيا بديت نتسرسب وسايس في الحية، وعلى محايني على محايني على محايني وعلى محاين الدنيا، يا لايمي يا لايمي يا لايمي ويا لايمي قولوا لايمي، يا لايمي يا لايمي يا لايمي ويا لايمي يا لايمي يا لايمي يا لايمي ويا لايمي قول. Tu as une voix simple. واش حبيت، c'est tu as du coffre, c'est-à-dire que la voix تاعك elle est puissante. Et j'aime bien moi les voix puissantes. Charisme. عندك charisme. Merci. De temps en temps des problèmes de détonation. Oui. Hein, tu le sens. Stress et tout. Stress et tout ça. قدامك c'est شوية stress. Là, mais franchement, et j'espère que tu vas assurer parce que راك معانا إن شاء الله. Merci merci، يعطيك الصحة. يهضر. نروح. ما تزيدليش. صح، نروح لقسنطينة. ها الهضرة حبيبي، ها الهضرة، ها الهضرة. يعطيك الصحة. سما ديك التهويده انا كيهود كيما هكاك سما فيها. شفت كيفاش قلت لك ما نجي. كنت معول. Malgré شوية stress وخوف، mais bon juste. Tout à fait normal. صح. السلام عليكم. وعليكم السلام. حبيبي. Ça va؟ لاباس؟ الله الحمد لله. Bien. Ça va الحمد لله. عزيز. عزيز تهلا فينا. لا حبيبتك كمل شرفنا، تفضل. صحيت خويا، صحيت. Au plaisir، صحيت. واش تغني لنا؟ جبت chanson تكفر نادية. اه صح. مش في ضسانس من ميوسان حالي ويشرع كميتي ذوان ثيري ويموت ثن حياة ذيم لقماتي السنوسان زيثان اندثان وسان النيل هوين ديران اصل منام. عندك وحده صغيرة هكذا une autre dans un autre style. اوكي. حملت امل عمري تثقاري دايما ورث علي مستيري أسيني غرز من غارة حملت امل روحي تثقاري دايما يورث علي مستيري أسيني غرز مرغانا. آه آه آه. يعطيك الصحة، يعطيك الصحة. لو كان خيرت هذه غنيتها لنا في الأول. c'est bon parce que كي نحكم الجيتار نروح directement flamenco، c'est spontané. عندك هكذا. على بالك بلي كيما كنت نقول في الأول les critères c'est pas que la voix و la chanson bien. على بالك باللي عندنا un concept في l'émission في الحصة هذا وفي ال concours هذا. على هذه سامح لي نقول لك باللي عندك كاع les critères وتكون معنا ومبروك عليك. يانيس بال suspense اللي دارهولو بعزيز حسينا قلبو كان راح يحبس. خدمتها لي هذه بالعاني انا نخدم الخطوة. صح، يعطيك الصحة خويا، يعطيك الصحة، مبروك عليك ان شاء الله مع l'équipe تاعنا، الله ينورك. صحة. نخدم كوافير. واش راح تغني لنا؟ محمد الامين يا انا وانا. تفضل. شكرا. تفضلك. امان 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 مان امان مان امان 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 انا وانا حبي الاول حبي الاخر انت يا الامر يا الامر ها وانت يا الشباب نبغيك ونعشق فيك اكثر واكثر. باديس خلى راضية منال تعيش الاغنية معاه. وانا نبغيك ونعشق فيك اكثر واكثر واللي تأثر غيرك يا با. ميرسي. صحيت. عايشك استاذ. ممتاز، جيد. شكرا. يعطيك الصحة، صوتك ما شاء الله. شكرا. موفق، إذا راك معنا في المسابقة. شكرا، ربي يحفظكم. سلمك، شكرا. يعطيك الصحة. واقيلا عجبها بزاف باديس يا درا. هايل، صوت رائع، قوة. ان شاء الله. سيلفي يمكن. فريتها. c'est الحمد لله. حبيبي. فرحة العائلة تكون فرحانة دروك. باينة. اي الحمد لله، هذا هو l'essentiel. يعطيك الصحة ووجد روحك. ان شاء الله لازم. مازال ال programme راه طويل. ان شاء الله لا يحب ربي. هذا ال début برك. ياك. هيا خويا. زير حبيبي. السلام عليكم استاذ. سلام شيخ. ça va؟ ça va؟ بخير ان شاء الله. مرحبا بك، مرحبا بك. الله يسلمك، شرف ليا اللي راني ناس معاك. كيكدا، سلموا على ربي ناس يحفظك. كيكدا. بنتيا bien sûr. الله ستوراي. يسلمك. ستوراي حسرة. bien sûr. تفضل. يزيد فضلك. alors انا نسكن في سكيكدا، قريب قسنطينه. جبت لك petit morceau في الحسين مالوف، ان شاء الله يعجبك. ان شاء الله يا ربي. تفضل تفضل. تفضلك. قلبي وقلبك مجروح، لزناين ما تقاسينا. قلبي وقلبك مجروح، لزناين ما تقاسينا. وزعفتي زعفتي وقلتي لي روح، ماشي من غرضك يا زينة. بنا البغية تقوى غرامي، أهلكني يا سابغ الشفر، سبع في مرضاك والع بعد ما رقدت همومي. شكرا. هذا ما كان خلاص حلات لنا. شوف تغني مليح، حطه كلش. يحفظك ça fait plaisir. بصح واش تحب نقول لك؟ واش تحب نقول لك؟ تغني فوق قصتني بزاف. هيا مبروك عليك. يحفظك. الله يعزك، راك معنا ان شاء الله. راك معنا وان شاء الله نخدموا كيف كيف ان شاء الله. ان شاء الله نشرفك وان شاء الله نديروا حاجة جديدة. ان شاء الله نكونوا في équipe واحدة ان شاء الله ونغلبوا ان شاء الله. top عزيز ان شاء الله. c'est bon، واش بيك؟ كلشي بالبركة.